شله ولمه وقعدت فيفا نظل بالبيت. طبعا. يراد لها عشاء potato وبرجر من ايد زايد. حلو. جيب الطاوة وحط اللحم اني جيت وضبطنا الصوصات بسرعة مثل ما حكيت. مودي خسران ال game راح يطق ويفلش جهازه، وشريكه فرحان مطنش كلش ولا على باله. كلنا انصدمنا انجلطنا وش بيك قلنا له، رد ببساطة طعم البرجر ويا هلو يابا استحالة. حلو. شلون ما تاكل يا معود طعمي يخبل ما يتعوض، حكاية من عندنا تاخذها صوصاتك هالو يا طيب. شلون ما تاكل يا معود طعمي يخبل ما يتعوض، حكاية من عندنا تاخذها صوصاتك هالو يا طيب.